سۈرە رۇم تەرجىمىسى بىرىنچى ئايىتىدىن باشلاپ ئوقۇيمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئەلىف لام مىم. رۇملۇقلار يېقىن بىر جايدا يېڭىلدى. ئۇلار يېڭىلگەندىن كېيىن بىر قانچە يىل ئىچىدە يېڭىدۇ. ئىلگىرى ۋە كېيىن ھەممە ئىش ئاللاھنىڭ باشقۇرۇشىدىدۇر. بۇ كۈندە مۆمىنلەر ئاللاھنىڭ بەرگەن ياردىمى بىلەن خۇشال بولىدۇ. ئاللا خالىغان كىشىگە ياردەم بېرىدۇ. ئاللا غالىبتۇر، مۆمىنلەرگە ناھايىتى مېھرىباندۇر. ئاللا ئۇلارنى غالىب قىلىدىغانلىقىنى ۋەدە قىلدى. ئاللا ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ. چۈنكى ئاللاھنىڭ ۋەدىسى ھەقتۇر، سۆزى راستتۇر. لېكىن كىشىلەرنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ. ئۇلار ھاياتى دۇنيانىڭ تاشقى كۆرۈنۈشىنىلا بىلىدۇ. ئۇلار ئاخىرەتتىن، يەنى ئاخىرەت ئىشىدا ئويلىنىشتىن ۋە ئاخىرەت ئۈچۈن ئىشلەشتىن غەپلەتتىدۇر. ئۇلار ئاقىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىلىشلىرى ئۈچۈن ئۆزلىرى ئۈستىدە پىكىر يۈرگۈزمەمدۇ؟ ئاللا ئاسمانلارنى، زېمىننى ۋە ئۇلارنىڭ ئارىسىدىكى يۇلتۇز قاتارلىق نەرسىلەرنى پەقەت ھەق ۋە مۇئەييەن ۋاقىتلىق قىلىپ ياراتتى. شەك-شۈبھىسىزكى، نۇرغۇن كىشىلەر رەببىگە مۇلاقات بولۇشنى، قايتا تىرىلىدىغانلىقىنى، قىلغان ئەمىلىگە يارىشا مۇكاپاتلىنىدىغانلىقىنى ياكى جازالىنىدىغانلىقىنى ئىنكار قىلغۇچىدۇر. ئۇلار يەر يۈزىدە كېزىپ، ئۆزلىرىدىن ئىلگىرى ئۆتكەنلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى كۆزەتمىدىمۇ؟ ئۇلار، يەنى ئۆتكەنلەر، قۇۋۋەتتە بۇلاردىن كۈچلۈك ئىدى. ئۇلار زىرائەت تېرىشتا، ئىمارەت سېلىشتا بۇلار، يەنى قۇرەيشلەردىن ئۈستۈن ئىدى. ئۇلارغا پەيغەمبەرلىرى مۆجىزىلەرنى ئېلىپ كەلدى. لېكىن ئۇلار مۆجىزىلەرنى ئىنكار قىلدى. ئاللا ئۇلارغا زۇلۇم قىلمىدى. يەنى ئاللا ئۇلارنى گۇناھسىز ھالاك قىلغىنى يوق. لېكىن ئۇلار ئۆزلىرى كۇفرى ئۈچۈن ۋە پەيغەمبەرلەرنىڭ مۆجىزىلىرىنى ئىنكار قىلغانلىقلىرى ئۈچۈن ئۆزلىرىگە زۇلۇم قىلدى. شۇنىڭ بىلەن ئۇلار ھالاك بولۇشقا تېگىشلىك بولدى. ئاندىن يامان ئىش قىلغانلارنىڭ ئاقىۋىتى ئەڭ يامان بولىدۇ. چۈنكى ئۇلار ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغان ۋە مەسخىرە قىلغان كىشىلەردۇر. ئاللا مەخلۇقاتنى دەسلەپتە يوقتىن بار قىلىدۇ. ئاندىن ئۇنى ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرىدۇ. ئاندىن ئاللاھنىڭ دەرگاھىغا ھېساب ئۈچۈن قايتۇرۇلىسىلەر. قىيامەت قايىم بولغان كۈندە گۇناھكارلار ئۈمىدسىزلىنىپ كېتىدۇ. ئۇلارغا شېرىك كەلتۈرگەن بۇتلىرىدىن شاپائەت قىلغۇچىلار بولمايدۇ. ئۇلار شېرىك كەلتۈرگەن بۇتلىرىدىن تانىدۇ. قىيامەت قايىم بولغان كۈندە مۆمىنلەر بىلەن كاپىرلار بىر-بىرىدىن ئايرىلىدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلار باغچىدا، يەنى جەننەتنىڭ باغچىلىرىدا يايرىتىلىدۇ. بىزنىڭ ئايەتلىرىمىزنى ۋە ئاخىرەتتىكى مۇلاقاتنى ئىنكار قىلغان ۋە يالغانغا چىقارغانلارغا كەلسەك، ئۇلار داۋاملىق ئازابتا قالىدۇ. سىلەر ئاخشامدا ۋە ئەتىگەندە ئاللاھقا تەسبىھ ئېيتىڭلار. ئاسمانلاردىكى، زېمىندىكى ھەمدۇسانا كەچ ۋە زۇھۇر ۋاقىتلىرىدىكى ھەمدۇسانانىڭ ھەممىسى ئاللاھقا خاستۇر. ئاللا جانسىز نەرسىلەردىن جانلىق نەرسىلەرنى چىقىرىدۇ. جانلىق نەرسىلەردىن جانسىز نەرسىلەرنى چىقىرىدۇ. ئۆلگەن زېمىننى تىرىلدۈرىدۇ. يەنى قۇرغاق زېمىننى ئۆسۈملۈكلەر بىلەن كۆكەرتىدۇ. سىلەرمۇ مۇشۇنداق تىرىلدۈرۈلىسىلەر. ئاللاھنىڭ سىلەرنى تۇپراقتىن ياراتقانلىقى، ئاندىن سىلەرنىڭ ئىنسان بولۇپ زېمىندا تارىلىپ يۈرۈشۈڭلار ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلىرىدىندۇر. ئاياللار بىلەن ئۈنسى-ئۈلپەت ئېلىشىڭلار ئۈچۈن ئاللاھنىڭ ئۇلارنى سىلەرنىڭ ئۆز تىپىڭلاردىن ياراتقانلىقى، ئاراڭلاردا، يەنى ئەر-خوتۇن ئارىسىدا مېھىر-مۇھەببەت ئورناتقانلىقى ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلىرىدىندۇر. پىكىر يۈرگۈزىدىغان قەۋم ئۈچۈن شەك-شۈبھىسىزكى، بۇنىڭدا نۇرغۇن ئىبرەتلەر بار. ئاللاھنىڭ ئاسمانلارنى، زېمىننى ياراتقانلىقى، تىللىرىڭلارنىڭ، رەڭگىلىرىڭلارنىڭ خىلمۇخىل بولۇشى ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلىرىدىندۇر. بۇنىڭدا بىلىملىك كىشىلەر ئۈچۈن ھەقىقەتەن نۇرغۇن ئالامەتلەر بار. سىلەرنىڭ كېچىسى ۋە كۈندۈزى ئۇخلىشىڭلار، كۈندۈزى ئاللاھنىڭ مەرھەمىتىدىن رىزىق تەلەپ قىلىپ ھەرىكەتلىنىشىڭلار ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلىرىدىندۇر. شەك-شۈبھىسىزكى، بۇنىڭدا ئاڭلايدىغان قەۋم ئۈچۈن نۇرغۇن ئىبرەتلەر بار. ئاللاھنىڭ سىلەرگە چاقماقنى قورقۇنچ ۋە ئۈمىد قىلىپ كۆرسىتىشى، بۇلۇتتىن يامغۇر ياغدۇرۇپ، ئۇنىڭ بىلەن ئۆلگەن زېمىننى تىرىلدۈرۈشى ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلىرىدىندۇر. چۈشىنەلەيدىغان قەۋم ئۈچۈن بۇنىڭدا شەك-شۈبھىسىزكى نۇرغۇن ئىبرەتلەر بار. ئاللاھنىڭ ئاسمان زېمىننى ئۆز ئەمرى بىلەن مۇئەللەق تۇرغۇزۇشى ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلىرىدىندۇر. ئاندىن ئاللاھ قەبرىلەردە كۆمۈلۈپ ياتقان سىلەرنى يەر ئاستىدىن چىقارسا، دەرھال چىقىسىلەر. سىلەرنى يەر ئاستىدىن چاقىرسا، دەرھال چىقىسىلەر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ھەممە ئاللاھنىڭدۇر. يەنى ئاللاھنىڭ مۈلكىدۇر، ئاللاھنىڭ مەخلۇقاتىدۇر ۋە ئاللاھنىڭ تەسەررۇپى ئاستىدىدۇر. ھەممە ئاللاھقا بويسۇنغۇچىدۇر. مەخلۇقاتنى دەسلەپتە يوقتىن بار قىلىدىغان، ئاندىن ئۇنى ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرىدىغان ئاللاھ ئەنە شۇدۇر. ئۇ، يەنى مەخلۇقاتنى تىرىلدۈرۈش ئاللاھقا ئۇنى دەسلەپتە يوقتىن بار قىلغانغا قارىغاندا ئوڭايدۇر. ئاسمانلاردا ۋە زېمىندا ئەڭ ئالىي سۈپەت ئاللاھقا خاستۇر. ئاللاھ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللاھ سىلەرگە ئۆزۈڭلاردىن بىر مىسال كەلتۈرىدۇ. بىز سىلەرگە رىزىق قىلىپ بەرگەن مال-مۈلۈككە قۇللىرىڭلارنىڭ شېرىك بولۇشىغا، ئۇ بارىدا ئۇلارنىڭ سىلەر بىلەن باراۋەر بولۇشىغا، ئۇلاردىن ئۆزلىرىڭلار، يەنى ئازاد كىشىلەردىن قورققاندەك قورقۇشقا رازىمۇسىلەر؟ بۇنىڭغا رازى بولمىغان ئىكەنسىلەر، مەخلۇقاتنىڭ ئاللاھقا شېرىك بولۇشىغا قانداق رازى بولدۇڭلار؟ چۈشىنىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەرنى مۇشۇنداق تەپسىلىي بايان قىلىمىز. ئۇنداق ئەمەس. يەنى ئاللاھقا شېرىك كەلتۈرۈشتە ئۇلارنىڭ ھېچقانداق ئۆزرىسى يوق. ئۆزلىرىگە زۇلۇم قىلغانلار بىلىمسىزلىكتىن نەپس خاھىشىغا ئەگەشتى. ئاللاھ گۇمراھ قىلغان ئادەمنى كىم ھىدايەت قىلالايدۇ؟ ئۇلارغا ھەرگىز ياردەم قىلغۇچى بولمايدۇ. باتىل دىنلاردىن بۇرۇلۇپ، ئىسلام دىنىغا يۈزلەنگىن. ئاللاھنىڭ دىنىغا ئەگەشكىنكى، ئاللاھ ئىنسانلارنى شۇ فىترەت بىلەن ياراتقان. ئاللاھنىڭ ياراتقىنىدا ئۆزگىرىش بولمايدۇ. بۇ توغرا دىندۇر، لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بىلمەيدۇ. ئاللاھقا تەۋبە بىلەن قايتىڭلار. ئاللاھتىن قورقۇڭلار. نامازنى ئادا قىلىڭلار. مۇشرىكلاردىن بولماڭلار. سىلەر دىندا ئىختىلاپ قىلىشىپ، پىرقە-پىرقە بولۇپ، ھەر پىرقە ئۆز دىنى بىلەن خۇشاللىنىدىغانلاردىن بولماڭلار. ئىنسانلارغا بىرەر زىيان-زەخمەت يەتكەن چاغدا، ئۇلار رەببىگە ئىخلاس بىلەن ئىلتىجا قىلىدۇ. ئاندىن ئاللا ئۇلارغا رەھمىتىنى تېتىتقان چاغدا، ئۇلاردىن بىر پەرقە دەرھال رەببىگە شېرىك كەلتۈرىدۇ. ئۇلار بىزنىڭ بەرگەن نېمەتلىرىمىزگە ناشۈكۈرلۈك قىلىپ باقسۇن قېنى. قېنى، ئەي مۇشرىكلەر! دۇنيا تىرىكچىلىكىدە سىلەرگە بەرگەن نېمەتلىرىمىزدىن بەھرىمەن بولۇڭلار. سىلەر پانىي دۇنيانىڭ نېمىتىدىن بەھرىمەن بولغانلىقىڭلارنىڭ ئاقىۋىتىنى كەلگۈسىدە بىلىسىلەر. ياكى ئۇلارغا ئۇلارنىڭ بۇتلارغا چوقۇنۇشىنىڭ توغرىلىقىنى سۆزلەيدىغان بىرەر كىتاب نازىل قىلدۇقمۇ؟ ئۇنداق بولغىنى يوق. ئىنسانلارغا رەھمەتنى تېتىتساق، ئۇلار بۇنىڭدىن خۇشاللىنىپ كېتىدۇ. ئەگەر ئۇلارغا قىلمىشلىرى تۈپەيلىدىن بىرەر كۆڭۈلسىزلىك يەتسە، دەرھال ئۈمىدسىزلىنىپ كېتىدۇ. ئۇلار بىلمەمدۇكى، ئاللا خالىغان ئادەمنىڭ رىزقىنى كەڭ قىلىدۇ، خالىغان ئادەمنىڭ رىزقىنى تار قىلىدۇ. ھەقىقەتەن بۇنىڭدا رىزىق بەرگەن ئاللاھنىڭ ھېكمىتىگە ئىشىنىدىغان قەۋم ئۈچۈن ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىدىغان نۇرغۇن ئالامەتلەر بار. خىش-ئەقرىبالارغا، مىسكىنلەرگە، ئىبنى سەبىللەرگە سىلە-رەھىم ۋە ياخشىلىقتىن تېگىشلىك ھەققىنى بەرگىن. ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەيدىغانلار ئۈچۈن مۇنداق قىلىش ياخشىدۇر. ئەنە شۇلار مەقسەتكە ئېرىشكۈچىلەردۇر. سىلەر كىشىلەرنىڭ پۇل-مېلى ئىچىدە ئۆستۈرۈش ئۈچۈن بىرەر پۇل-مال بەرسەڭلار، ئاللاھنىڭ دەرگاھىدا ئۇ ئۆسمەيدۇ. يەنى كىشىلەر بەرگىنىمدىن جىقراق قايتۇرسۇن دېگەن نىيەت بىلەن بېرىلگەن سوۋغىنىڭ ئاللاھنىڭ دەرگاھىدا ساۋابى بولمايدۇ. ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلەپ بەرگەن سەدىقەڭلار ياكى ئېھسانىڭلارغا ھەسسىلەپ ساۋاب بېرىلىدۇ. ئاللا سىلەرنى خەلق ئەتتى. ئاندىن سىلەرگە رىزىق بەردى. ئاندىن سىلەرنى قەبزى روھ قىلىدۇ. ئاندىن سىلەرنى تىرىلدۈرىدۇ. شېرىك كەلتۈرگەنلىرىڭلاردىن قايسىسى بۇ ئىشلارنىڭ قايسى بىرىنى قىلالايدۇ؟ ئاللا پاكتۇر. ئۇلارنىڭ شېرىك كەلتۈرگەن نەرسىلىرىدىن ئالىيدۇر. ئىنسانلارنىڭ قىلغان گۇناھلىرى تۈپەيلىدىن قۇرۇقلۇقتا ۋە دېڭىزدا ئاپەت يۈز بەردى. ئاللا ئۇلارنى تەۋبە قىلسۇن دەپ، قىلمىشلىرىنىڭ بىر قىسمىنىڭ جازاسىنى ئۇلارغا تېتىتتى. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇشرىكلارغا ئېيتقىنكى، يەر يۈزىدە سەير قىلىڭلار. ئۆتكەنكىلەرنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىغا قاراڭلار. ئۆزلىرىگە زۇلۇم قىلغانلارنىڭ جايلىرىغا قاراڭلاركى، ئۇلارنىڭ پەيغەمبەرلەرنى ئىنكار قىلغانلىقلىرىنىڭ ئاقىۋىتى قانداق بولغان؟ ئاللا تائالا ئۇلارنىڭ دىيارلىرىنى خاراب قىلىپ، ئۇلارنى ئىبرەت ئالغۇچىلار ئۈچۈن ئىبرەت قىلدى. ئۇلارنىڭ تولىسى مۇشرىك ئىدى. ئاللا تەرىپىدىن كېلىدىغان، قارشى تۇرغىلى بولمايدىغان كۈن، يەنى قىيامەت كېلىشتىن ئىلگىرى توغرا دىنغا يۈزلەنگىن. بۇ كۈندە ئۇلارنىڭ بىر فىرقىسى جەننەتكە، بىر فىرقىسى جەھەننەمگە ئايرىلىدۇ. كىمكى كاپىر بولسا، دوزاختا ئەبەدىي قېلىپ، كۇفرىنىڭ جازاسىنى ئۆزى تارتىدۇ. كىملەركى ياخشى ئەمەل قىلسا، ئۆزلىرى ئۈچۈن ئاخىرەتتە جاي راسلايدۇ. ئاللا ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارنى مەرھەمىتىدىن مۇكاپاتلايدۇ. ئاللا ھەقىقەتەن كاپىرلارنى دوست تۇتمايدۇ. ئاللاھنىڭ سىلەرگە ئۆزىنىڭ رەھمىتىنى تېتىتىش ئەمرى بويىچە كېمىلەرنى دېڭىزلاردا ماڭدۇرۇش، ئۆزىنىڭ مەرھەمىتىدىن تىلىشىڭلار ۋە شۈكۈر قىلىشىڭلار ئۈچۈن شاماللارنى يامغۇر بىلەن خۇش خەۋەر بەرگۈچى قىلىپ ئەۋەتىشى ئاللاھنىڭ كامالىي قۇدرىتىنى كۆرسىتىدىغان ئالامەتلىرىدىندۇر. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۈبھىسىزكى، سەندىن ئىلگىرى نۇرغۇن پەيغەمبەرلەرنى قەۋمىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق. ئۇ پەيغەمبەرلەر ئۇلارغا ئۆزلىرىنىڭ راست پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان نۇرغۇن روشەن مۆجىزىلەرنى ئېلىپ كەلدى. ئۇلار مۆجىزىلەرنى ئىنكار قىلىپ، ئاسىيلىق قىلدى. ئاسىيلىق قىلغانلارنى جازالىدۇق. مۆمىنلەرگە ياردەم قىلىش بىزگە تېگىشلىك بولدى. ئاللا شاماللارنى ئەۋەتىپ، بۇلۇتنى قوزغايدۇ. ئاندىن ئۇنى ئاسماندا خالىغىنى بويىچە تارقىتىدۇ. گاھى ئۇنى تارقاق پارچىلارغا بۆلىدۇ. شۇنىڭ بىلەن يامغۇرنىڭ بۇلۇتنىڭ ئارىسىدىن چۈشۈۋاتقانلىقىنى كۆرىسەن. ئاللا يامغۇرنى خالىغان بەندىلىرىنىڭ ئۈستىگە ياغدۇرغان چاغدا، ئۇلار دەرھال خۇشال بولۇپ كېتىدۇ. ھالبۇكى، ئۇلار يامغۇر يېغىشتىن بۇرۇن ھەقىقەتەن ئۈمىدسىزلىنىپ كەتكەن ئىدى. ئاللاھنىڭ رەھمىتىنىڭ نەتىجىلىرىگە قارىغىنكى، ئۇ زېمىننى ئۆلگەندىن كېيىن قانداق تىرىلدۈرىدۇ؟ شۈبھىسىزكى، ئاللا ھەقىقەتەن ئۆلۈكلەرنى تىرىلدۈرگۈچىدۇر. ئاللا ھەممە نەرسىگە قادىردۇر. ئەگەر بىز زىرائەتكە زىيانلىق شامالنى ئەۋەتسەك، ئۇلار شامالنىڭ تەسىرىدىن زىرائەتنىڭ سارغىيىپ كەتكەنلىكىنى كۆرسە، شۇنىڭدىن كېيىن ئۇلار ئاللاھنىڭ ئىلگىرىكى نېمەتلىرىگە كۇفرلۇق قىلىدۇ. شۈبھىسىزكى، سەن ئۆلۈكلەرگە سۆزۈڭنى ئاڭلىتالمايسەن. ئارقىسىغا قاراپ يۈز ئۆرۈگەن گاسلارغىمۇ چاقىرىقىڭنى ئاڭلىتالمايسەن. كورلارنىمۇ گۇمراھلىقتىن قۇتقۇزۇپ، توغرا يولغا سالالمايسەن. سەن پەقەت بىزنىڭ ئايەتلىرىمىزگە ئىشىنىدىغانلارغىلا سۆزۈڭنى ئاڭلىتالايسەن. ئۇلار مۇسۇلمانلاردۇر. ئاللا سىلەرنى ئاجىز ياراتتى. ئاندىن سىلەرنى ئاجىزلىقتىن كۈچلۈك قىلدى. ئاندىن سىلەرنى كۈچلۈكلۈكتىن ئاجىز قىلدى ۋە سىلەرگە قېرىلىقنى يەتكۈزدى. ئاللا نېمىنى خالىسا، شۇنى يارىتىدۇ. ئۇ ھەممىنى بىلگۈچىدۇر، ھەممىگە قادىردۇر. قىيامەت قايىم بولغان كۈندە گۇناھكارلار دۇنيادا پەقەت ئازغىنە ۋاقىت تۇرغانلىقىغا قەسەم قىلىدۇ. ئۇلار دۇنيادىكى چاغلىرىدىمۇ مۇشۇنداق يالغانچىلىق قىلاتتى. ئىلمى بار، ئىمانى بار ئادەملەر ئېيتتى: سىلەر ئاللاھنىڭ تەقدىرى بويىچە دۇنيادا ۋە قەبرىلەردە قىيامەت كۈنىگىچە قالدىڭلار. مانا بۇ قىيامەت كۈنىدۇر. لېكىن سىلەر بىلمەيتتىڭلار. يەنى قىيامەتنىڭ ھەقلىقىغا ئىشەنمەيتتىڭلار. بۇ كۈندە زالىملارنىڭ ئېيتقان ئۆزرىسىنىڭ پايدىسى بولمايدۇ. ئۇلاردىن ئۇلارنىڭ تەۋبە قىلىشى يا ئىتائەت قىلىشى بىلەن ئاللاھنى رازى قىلىشىمۇ تەلەپ قىلىنمايدۇ. شەك-شۈبھىسىزكى، بۇ قۇرئاندا كىشىلەرگە تۈرلۈك مىساللارنى بايان قىلدۇق. ئەگەر سەن ئۇلارغا قۇرئان ئايەتلىرىدىن بىرەر ئايەتنى كەلتۈرسەڭ، كاپىرلار دىللىرى قاساۋەتلىشىپ كەتكەنلىكتىن چوقۇم ئېيتىدۇكى، سىلەر پەقەت يالغانچىلارسىلەر. ئاللاھنىڭ بىرلىكىنى بىلمەيدىغان كۇففارلارنىڭ دىللىرىنى مۇشۇنداق پېچەتلەيمىز. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇشرىكلارنىڭ ئەزىيەتلىرىگە سەۋر قىلغىن. ئاللاھنىڭ ساڭا نۇسرەت ئاتا قىلىش ۋە دىنىڭنى ئۈستۈنلۈككە ئىگە قىلىش ۋەدىسى ھەقىقەتەن ھەقتۇر. ئاخىرەتكە ئىشەنمەيدىغانلار سېنى يەڭگىلتەك قىلىپ قويمىسۇن.